ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ چین ءِ کنسورشیم ءَ پاکستان ءَ 2 ٹک ارب ڈالر داں، چینی کنسورشیم ءَ پاکستان ءَ کولبند کتگ۔ کولبند ءِ درچ ءَ پاکستان ءَ 2 ٹک 3 ارب ڈالر ءِ زر آؤکیں چیزے روچانی تہا پاکستان ءَ رساں۔ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ سرکار پیٹرولیم لیوی ءَ 50 کلدار ءَ سر برگ ءَ اِنت۔ چرے فیصلہ ءَ ملک ءَ گران نیادی دگہ مزنیں طوفانے کئیت۔ 1 جولائی ءَ گیس ءُ لین ءِ نیادانی تہا گیشی کئیت، گران نیادی شرح 28 درسد اِنت۔ اے شرح 35 بگر داں 40 درسد ءَ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ما ہچبر فکر نہ کتگ کہ وتی پسند ءِ آرمی چیف ءَ تعینات کناں۔ ہرچی میرٹ ءِ سرا بی ہما آرمی چیف جوڑ بی۔ ایشانی ترس ہمے بوتگ کہ ما فیض حمید آرمی جوڑ کناں ءُ 26 سال ءَ پیسر گوشتگ کہ نواز شریف ءُ زرداری دزاں، ما زانتگ کہ ما ہمے وہد ءَ سرکار ءَ کایاں یکجاہ باں۔ دز ادارہاں کنٹرول کنگ لوٹاں، اے دزی کناں ءُ آئی ءَ پد این آر او لوٹاں۔ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ گوادر ءَ 100 میگاواٹ دگہ لین دیگ ءِ سرا کولبند بوتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوں ایرانی واکدار ءَ کولبند ءِ سرا دستخط کتگ۔ کولبند این ٹی ڈی سی ءُ ایرانی کمپنی ءِ نیام ءَ بوتگ۔ خرم دستگیر ءَ گوشتگ کہ منصوبہ زوت ءَ سرجم کنگ بیت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان یو ٹرن زورگ ءِ ورلڈ چیمپئن ایں۔ آ وت نہ زانت کہ پیسرا چے بیان داتگ، کرپشن ءِ سرا لیکچر دئیوک ءِ دور ءَ مافیاز ءَ فری ہینڈ دئیگ بوتگ۔ آئی ءَ لوٹ اتگ کہ سیاسی مخالفین ابید ثبوت ءَ بندی جاہ ءَ دیم دئیگ بہ باں۔ شنگکاری ءِ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نیب قانون ءِ ترمیم کنگ ءِ مطلب امپورٹڈ سرکار ءَ این آر او 2 دئیگ بوتگ۔ ملک ءَ پیسر سیاسی ءُ پدا معاشی بحران ودی کنگ ءِ گپ جنگ بوتگ، اے رجیم چینج کنگ بوتگ۔ بلاول بھٹو وتی بیان ءَ ہندوستان ءَ گوں سیادی گہتر کنگ ءِ گپ کتگ، ایشی ءَ ابید امریکہ ءَ اڈا دئیگ ءُ اسرائیل ءَ منگ ءِ گپ، پرچا کہ عمران خان ءَ چوش ہچبر نہ کتگ ات۔ قومی اسمبلی دیوان ءَ ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ ہوار دگہ وزیر ءُ باسکانی غیر حاضری بوگ ءِ سبب ءَ اپوزیشن ءِ لیڈر راجہ ریاض ءَ گوں اے دگہ اپوزیشن ءِ باسکانی ہمراہی ءَ چہ ایوان ءَ واک آؤٹ کتگ۔ قومی اسمبلی دیوان اسپیکر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ بوتگ۔ ماحولیات ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ بجٹ I am F ءِ داتگیں بجٹ ءِ پیسریگیں سرکار ءِ پالیسیانی آسر ایں۔ گوستگیں سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ مروچی I am F ءِ بازیں شرط منگ پہ کپتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سرکار پریشر کنگ ءُ وفاداری ءَ بدل کنگ ءِ جہد کنگ ءَ ایں۔ عثمان بزدار چو کوہ ءَ مک ایں، آ ہمک وڑیں جاورانی دیمپان کنگ ءَ تیار ایں۔ نیب قانون ءِ ترمیم کنگ ءَ 1100 ارب کلدار ءِ تاوان دئیگ بوتگ۔ کوہلو ءِ جتائیں دمگ ءَ ترندیں ہور ءُ ہار ءَ پد بازیں دمگ ءَ ترونگل ہم بے کساس رتکگ۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ کشار ءَ تاوان رستگ ءُ کروڑ ءَ کلدار ءِ تاوان بوتگ۔ مرچ، ٹماٹر ءُ کرپاس ءِ فصل تباہ بوتگ اَنت۔ سوراب ءِ دمگ چھٹ گمبولہ ءَ ترندیں گرم ءُ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ دمگ ءِ مردماں بازیں کلومیٹر دور روگ ءُ آپ آرگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءِ گوشگ ایں کہ دمگ ءَ ورگی آپ ءِ آسراتی نیست ءُ سرکار ءِ دمگ ءِ جاہگیرانی نیمگ ءَ آپ ءِ آسراتی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ افغانستان ءَ 6.1 ءِ ترندیں زمین چنڈ ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ کساس 950 مردم بیران بوتگ، 600 ءَ گیش مردم ٹپی بوتگ اَنت۔ افغان صوبہ پکتیاکہ ءَ 255، خوست ءَ 25 مردم بیران بوتگ ءُ امریکی جیولوجیکل سروے ءِ ردا زمین چنڈ ءِ بنجل خوست ءِ شہر 27 میل دور بوتگ ءُ اشی ءِ جہلی 31 میل بوتگ۔ ہرنائی ءِ دمگ اسپین تنگی ءِ کور ءَ برتگیں دوئیں لاش دست کپتگ اَنت۔ ہندی مردماں وتی کمک ءَ وت چک ءُ مردین ءِ لاش کشتگ اَنت۔ پی ڈی ایم اے ءِ رد ءَ گوستگیں روچ ءَ ہرنائی ءِ دمگ اسپین تنگی ءَ چار مردم کور ءَ برتگ اَنت۔ ایشانی تہا یک چکے ءَ ہوار دو مردم ءِ لاش کشگ بوتگ۔ چاگی ءِ ددڑ ءِ نزیک ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی ءِ سر تیرگواری کتگ، چریشی ءِ سبب ءَ زالبولے ٹپی بوتگ۔ چریشی ءَ پد برانز گپتگیں مردماں ایف سی ءِ گاڑی مان داشتگ۔ برانز گپتگیں مردمانی لٹ ءُ کٹ ءَ یک ایف سی کارندہ ئے بیران بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F ءَ بجٹ ءَ رضامندی پیش داشتگ، گوستگیں روچ ءَ گوں I am F ءَ گپ ءُ تران ءِ آسر I am F ءِ وامانی زر ءِ گیش کنگ ءُ بیل آؤٹ پیکج ءِ یک سالے ءِ توسیع کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف لوٹیت کہ دگانی سرا در بیا ءُ ملک ءَ مان بداری۔ اگاں ما اے بجٹ I am F ءَ جوڑ کتگ گڑا اے مشکل بجٹ مارا کیا بستگ؟ ہمائی ءَ کہ کشکول پروشگ ءِ گپ کتگ، آئی ءَ چے کتگ؟ اے درست انا ءُ بیرگری ءِ سیاست ءِ سبب ءَ بوتگ۔ بینکنگ کورٹ لاہور ءَ منی لانڈرنگ کیس ءَ مونس الہی داں 4 جولائی ءَ ادارکی ضمانت منظور کتگ۔ مونس الہی ءِ نیمگ ءَ جم داتگیں درخواست بینکنگ کورٹ لاہور ءَ گوشدارگ بوتگ۔ آ وت ہم آمید گس ءَ پیش بوتگ۔ درخواست ضمانت ءَ آمید گس ءَ گوشگ بوتگ کہ ایف آئی اے ءَ 24 ارب کلدار ءِ منی لانڈرنگ ءِ بہتام جتگ۔ مقدمہ درج کنگ ءَ پیسر قانونی لوٹ پیلو کنگ نہ بوتگ۔ بلوچستان ءِ مالی سال 2022 ءُ 23، 612 ارب ءُ 79 کروڑ کلدار ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ 72 ارب ءُ 80 کروڑ کلدار ءِ خسارہ ءِ بجٹ ایں۔ بجٹ ءَ پگار ءُ پنشن ءِ 15، 15 درسد ءِ گیشی کنگ بوتگ۔ دیمروئی ءِ واستہ 191 ارب ءُ 50 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ وانگ ءُ زانگ ءِ واستہ 70 ارب ءُ جان سلامتی ءِ واستہ 38 ارب کلدار ایر کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بجٹ ءَ میگا پروجیکٹ ءِ ہمراہی ءَ بازیں جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ کساس 60 ءُ 70 ارب کلدار نوکیں اسکیمانی واستہ ایر کنگ بوتگ۔ بلوچستان ءِ بجٹ ءَ مہلوک ءِ واہش ءَ پد جوڑ کنگ بوتگ۔ اولی رند ءَ ابید زہرشانی ءَ بلوچستان ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ معاملات گیشتگ اَنت۔ I am F ءِ نیمگ ءَ وامانی پروگرام ءِ بحالی ءِ گمان گیش بوتگ۔ I am F ءَ عمران خان ءِ دور ءَ پیٹرول ءِ سرا لیوی 30 کلدار گیش کنگ ءِ شرط ءِ سرا عمل درآمد ءِ لوٹ ءَ پد کتگ۔ پیٹرول ءِ سرا ہمک ماہ ءَ 5 کلدار 1 لیٹر ءِ سرا گیش کنگ ءِ لوٹ ہم کتگ۔ دیمے بجٹ ءَ ٹیکس گرگ ءِ ہدف 7005 ارب کلدار گیش ءُ 7450 ارب کلدار ءِ سرا تپاک کتگ۔ عامر لیاقت حسین ءِ کہول ءِ مردماں آئی ءِ پوسٹ مارٹم ءِ فیصلہ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ عامر لیاقت ءِ دوئیں چکاں جوڈیشل مجسٹریٹ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ سندھ ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ عامر لیاقت ءِ چکاں گوشتگ کہ ما نہ لوٹیں کہ مئے پت ءِ پوسٹ مارٹم بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ ما 14 سال جیل ءَ گوازینتگ ءُ وہد زوال نہ کتگ۔ پاکستان ءِ جیڑہانی گیش ءُ گیوار بوہگ ءَ گوں چین ءِ مہکمیں سیادی ءَ بندوکیں۔ ملک ءِ گواجن کارمرز کنگ ءُ ملک ءَ شریں وڑے ءَ دیمروئی دات کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ عمران خان ءَ سبسڈی ءِ نام ءَ ملک تباہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ آئی ءِ ٹیم ءَ ملک دیوالیہ بوہگ ءَ چہ رکینتگ۔ عمران نیازی ءَ ملک ءَ تاوان داتگ، بلے آئی ءَ کس ءَ جست نہ کنت۔ بائدیں ایشی ءِ ہمک چیز ءِ حساب گرگ بہ بیت۔ اسلام آباد ءَ بلدیاتی گچین کاری ءِ معطل دارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ کڈنی ءَ پد الیکشن کمیشن 65 روچانی نوکیں حلقہ بندی بہ کنت ءُ الیکشن ءِ شیڈیول ءَ شنگ بہ کنت۔ اسلام آباد بلدیاتی گچین کاریانی بابت ءَ نون لیگ، پیپلز پارٹی ءُ پی ٹی I ءِ درخواست ءِ سر ءَ چیف جسٹس اطہر من اللہ ءَ کیس گوش داشتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءُ چیئرمین نیب ءَ 4 سال ءَ قانون ءُ انصاف ءِ نظام تباہ کتگ، بائد عمران مافیا جیل ءَ بہ بیت۔ عمران خان ءِ دزی ءُ کرپشن مہلوک ءِ دیما پدر بوتگ اَنت، مئے سرکار کلدار ءِ کرپشن ثابت نہ بوتگ۔